Salawat pada nal guna maafun dan bulan salawat pada Allah ma. Narai takbir. Jeda pada sawab usen wanda jeda chup rawe anu nahi wanda dheer baithe buland gawai deo. Narai takbir. Narai risalat. Narai risalat. Narai haidari. ختم قرآن دا ثواب ہے دریا یا علی علیہ السلام دعا ہے مالک دی بارگاہ وچ اللہ تے حسین بادشاہ دے صدقے مالک تو ڈٹرایا قبول فرما بانیان میرے بھائی دی پھوڑی وچھائی اساں گنہگاراں دی ڈپٹی 12ویں سرکار دے دربار وچ قبول ہو ادارشے میں سفر کر کے آیا تے بھائی دے حکم دی تعمیل کیتی 5-6 گھنٹے میں منبر تے بیٹھا رہا کیونکہ ہر کوئی پڑھدا رہے آندا رہے اور میرے بعد جنہ پڑھنا اجازت ہوئے تو میں ذکر پاک شروع کرا نہیں ایک ایسی سلوات پڑھو جو آل محمد لے کی سلوات ہن بابا جی اجازت ہے اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم مل کے صلوات الحمدللہ السلام تو السلام والا سید الانبیاء والمرسلین مل کے صلوات سیدہ دے میدہ روک نہیں را مظلوم ہمیں اتنی دیر بیٹھا رہے ہوں بابا جی میدہ روک نہیں را جنہ ہائے کی تھی میں نے ایک گلدہ جواب دے ہو کہے نال دشمنی ہوئے تے ہون دے نال پردہ دار ہوئے لوگ نہیں لڑ دے غریب ان کے بیٹھے ہیں ہائے کہے چھوڑے ہیں سید و حرد پاس لے اگیا دے میں دروک نہیں رہا میں دیاں بھینی نالے نہیں غریب آن کے ہیں تو سرچا ایک جملہ بابا جی تھائیں بدل کے پیادہ روندہ کھڑے کر ملا دا غریب سیدہ دے میں دروک نہیں را مطا سونگن غالی تے میں کو کیوں مجبور کرے دے سیدہ دے کوئی جرم تارا سا کیوں وال وال کے مظلوم نو جھنکا میں ہزار واری آقا میں کوئی تھکتا پہ بسم اللہ کرا رو رو کے سیدہ دے میں دا روک نہیں را میں دیاں دیاں نال تے میں کو کیوں مجبور کرے دے سیدہ دے کوئی جرم تانا سا کیوں وال وال کے مظلوم نو جھنکا تڑے مذہب اچھ ماتم جہدے گا لگ لیو کی سیدہ دا جہدہ کلمہ پڑھ دائیں میں پتھاری ہوئی دا تے پیا وا تعظیم کرے دائیں شریف دا پوترے ہاتھ وانی ہو رہا میں دی تھکی ہوئی بھائیں روئے ایک سطر بکایا بسم اللہ ہزار واری آقا سیدہ دا جیندہ کلمہ پڑھ دائیں میں پتاری ہوئی دا اتھائی حسین دے واسطے معافی مانگ کے چاہتا سا اچھا ہزار واری آقا میں کو تھکتا پہ بسم اللہ سیدہ دا جیندہ کلمہ پڑھ دائیں میں پتاری ہوئی دا تے پی آوا تعظیم کریں دائیں شریف دا پوترے حسائل نواز تے جنوائن کی تے سر چوائے اور اپنے خیمے آئے دھی کڑ کی تیے تے مذہب جماعتم جائے دے اور آدھا ڈساو کیل گئی آوے پیو دو دے کیا دیا نارا
थी वे मैं उजड़ी थे ते तेरे दुश्मना दे घर गया ओ उन्ना बेवतना दी गुरबत ते पहुंचे रताई रोंदी पत्थर दा दिल ते काबू करया दिए तू ता आहदा हावे साडे दुश्मन ते मैं सुनिया गाली पईया मजलूम हुसैन दिया त्रेई भैणी तैनू वीर सदेंदिया ایک وائن پڑھنا ہے حسین دے واسطے معافی مانگ کے بسم اللہ کرا دیا بابا تو تا داوے ساڈے دشمن ہل تے میں سنیاں گالی بیا مظلوم حسین دیا تری بھنی تینو ویر سدین دیا ایک وائن باویران دے حوالے ممبر اس رومان دا پتہ تینو قبر چ لگنا ہے جدہ بغیر سر دے لاش اٹھی سی تے ہولے ہولے آواز آسی ہولے پچھائے میریاں بہناں دے برکے نوں روندا رہیا ہے چار منٹ دی بقایا ڈپٹی تے راضی راس ہو باویروں کولوں دعا گھنن واسطے ہور نوں 100% یقین ای جنگ نہ ہو سی سلو ہووے سی مینوں انعام ملوے سن تے بتول دا پتری بچوے سی اللہ واسطے تھکے نہیں جنہ ہائے کیتی ہے جدہ دا محرم دی رات ڈلی ہے اور منظر کیڑا ڈٹھا ہے کہیں پاسو کوئی تلواراں بیٹھا تیز کرن دے کہیں پاسو نیزے ایو منظر دے کہ اللہ دا ٹبیاں چ نکل گیا ہے جنہ نقشہ بنائی بیٹھو سر چوائے ایویں کمب دیو دو میں سر تیرا کیا دے کیا کی تو ہوئی کیوں اندو ہوئی تیری تا سوچ ہی غلط آئی نواگ پکڑیا انہا آج ایڈا غریب ہویا آدھے کیڑے مونالو ناندے دروازے تے ویسے واتا دے نہیں تو جی دے وڈا گنے گار ہوئے انہا تو وڈا سخی کوئی نہیں بھائی تکی عباس اللہ گوائے اتھا جی تھا اللہ افسر بیٹھے عمر ابن سعد سارے اخلانت بے شمار ہو سی اس کمینے نو آدھے کل جنگ ہو سی ظالم آدھے بالکل ہو سی باو جی اور ہاتھ بان کے آدھے جنگ مقصد نہیں انہا دے در تے لگے ویندے در آئے کو خالی نہیں ولیندے کمینا دا جنگ ہو سی اور آدھے گل سنو توانو سن فوجیاں تے مان تواڑی 900,000 انہاں دا ایک عباس کافی ہے کتنے بندے غریب بن کے قدر کر سن آدھے تک سر چاہ کے میری گل سنو میں بھی کوئی عام سپاہی نہیں میں بھی فوج دا جرنیل ہاں میں تواڑی منتا کرا ہی نہ کرا جی اس غریب دی اب اینا نال نہ ہو نہیں رال کرو وہ پابندی تا کوئی نہیں رونا ثواب ہے بس جی نوائنہ واسطے میں محنت کی تھی 17 سر چوائے آدھے میں اپنے خیمے دا منظر لٹھی ونیا 4 دی اور دی دی غریب بن گئی ہے 17 سنا جس واسطے محنت کی تھی 4 دی اور دی دی ماں نو کوئی سامان بیٹھے دکھن دی اماں یہ چادر پھوپھی زینب دیتی یہ برکا پھوپھی کلثوم دیتے یہ میں نو دور حسین دی دی دیتے چاچا سائی ماں دھی دے پاس دے کیا دی تیرا ونجن تا لکا سکتی ہاں سمان کی تھا لکا ایسا وین دے میں نیڑے آ گیا دی اما فکر نہ کر آج بابا جانے تھے میں جانا انہوں ہور دے قدم آئین پیو دو کنڈ کی تھی اس اپنے خیمے چو سراخ بنا کے کالیاں کہنا تا دو دے کیا دی جے مل گیا پہنچے سا ضرور تو تھک گیا ہے اور آدھا کہیں دے نال علین دی پہیاں میں نو کہانی سنا پیو دو دے کیا دی پہلے میں نو مطمئن کر آکھ سے تک ہو جنا اور آدھے میں نو مدینہ علی محمد دی قسم ہے آدھی بابا سچڑا سا مدینہ علی محمد نو جان دے آدھے میں تک کلمہ یوں ہی دا پڑھ دا دی حیاء کروا کلمہ پڑھ کے پل اٹھے دے اور آدھے میں نو قرآن دی قسم ہے رال کرو رونا سواب ہے میں نو قرآن دی قسم ہے بابا قرآن نو جان دو میں تفسیرہ جنگلہ چنہ رو لیا صبح دی مجل شروع جڑا بندہ ہونتا ہی ہائے نہیں کر سگا سر چاہ تری حاج دا زامنہ بابا میں نو مرضی دا زامن دے ہائے کر چھوڑے اور آدھے دا سا پیو دو دے کیا دی آو سامنے جڑا علم پکڑی کھلائے نا میں نو علم آلا غازی زامن دے اور آدھے میں دا دشمن پیو دو دے کیا دی میرا تا چاچا ہے فرمائے علم آلا زامن سنا کانی بابا کل اعلان نہیں تھے ہر افسر دی بیوی تے بیٹی ونجن در یادی سہر تے میں ماں نو آکھے آ میں دن آل آکھے میں نو آلیا دے وین نہیں ونجن دے دے میں دائی نو نال لاکے ٹرنیاں پانی نو ہاتھ نہیں لایا ایو کو جا دی رہی ہیں تم ہی واندہ پہ ہیں ساکی ایک اوسر دیاں دیاں دسیاں بیٹھے ہیں بابا را بھول کے غریبان دے خیمے کل گزری ہیں 4 دی سجد آدی میری دائی کل پوچھس کونے میں آکھے نہ دساں بابا جواب فرمائے سو میں آکھے نہ دساں میں اے ہیں سارے دشمن
دائی آخیا کہیں دے دشمن نے دائی چلو سجور دی دیے بابا جدہ تیرا نا آیا ملوم ہوں دائی جو کائنات ڈان دیے کہیا دیے چاچے دی دی والا کہیا دیے مامے دی دی والا کہیا دیے بھرا دی دی والا بابا تو سبر بادو جدہ میں خیمے گئیاں منظر ڈٹھا ایک بی بی اے جے اٹھن دی کوشش کی دیے پر اٹھ لئی زگی مایا درے اگیا دیے میں کٹھا میرے بھرا دی دی آگئی ہے اور آدھے پچھڑا بھی کونے بابا میں کو آکھیا نے حسین بادشاہ دی وٹی بھیڑے اور بے پاس مو کر کے آدھے نہ تو آنے آنے نوکرانو بھرا سدیا آدھے آجے دی غریب ہو گئی ہے جو نوکرانو بھرا مرحبا بسم اللہ گرہ عجر و کمل اللہ علی دیاں دیاں تو اتھرازیوں ان آخری دوائیں تطالب دعا وہ آکھیا جلدی کرو کرسی لائے آؤ میرے بھرا دی دی آگئی ہے میرے سامنے کرسی را کیا دیے بھرا دی دی کرسی تبائے بابا میں آت بال کیا کیا بی بی کی میں ہو سکتا ہے میں نوکر دی دی کرسی تباوت والی شہن شاہ دی دی مٹی تباوے میں لوا کیا سگل جڑ دی ہوئے تو افسر دی دی ہے تو کرسی تبائے میں غریب دی بھائنا میں مٹی تباوا تو دریا ود مالک دی دی ہے میں ترائے دے ہاڑے اندے تسید مرحبا بسم اللہ تھکے نگے لباس دے جنہ منیا آئے کی تی ہے وہ آکھے کرسی تنیوے باندی ملا تلا میری جھولی اچبا بابا جدہ جھولی دا نام آیا ہوا بی بی بہرنی ہے میں آکھے بی بی اج کیوں پر رو دے وہ میرا سر چمکیا دی کوام جھولی نہ سمجھے آئے ای جھولی اچ میں آن محمد کرا نہیں بلائے میرے اکبر دی جھولی ہے بابا سارے پردادار چگر دوبائے گئے آلیا بی بی ہر پردادار دو سوالی نہیں گئی نیچی آئے نا بابا جدہ گئی آئے نا خالیت جدہ والی آئے نا کہیں دے ہتھی چادر کہیں دے ہتھی برگا بابا تو سبر بادو جو نالل خیمے اچ میں بچیاں دے روان دی آواز سنیے جنہ دے ہتھی دو رائن کہیں ویلے میں دو دے دی آئین کہیں ویلے اسماؤں دو دے دی آئین ہاتھ ودا کیا دی آئین اللہ شل غریب کوئی نہ ہو مرحبا میں نو آدھے لسہ مسلم دی آئین اسے یتیم ہو گئی ہے میں سارے لمو کا چھوڑے بابا سر پردادار میں نو دروازے تے پہنچاویں بابا جی دعا کرے سو ستر مکا چھوڑیے سارے پردادار میں نو دروازے تے پہنچاویں لائن چون سالان دی سیدادی میں نو نالا کے ٹریا دیے چاچے دی دی ایک واری میرے خیمے بابا جدہ خیمے آئین ڈٹھائے چوب دے نال چھوٹا جے پنگا ہوتے کپڑا سنو بابا جدہ کپڑا ہٹایا چھیا مہینے اندھا گولا دیے جاگ دریا وندے مالک دی دی آگ مرحبا رال کرو سواب علی دی آن دی اچھا دار ہوئے میں بسم اللہ کرم ہزار واری آکھا جاگ دریاں واندے مالک دی دی آگئی ہے جنہ بنیا آئے کی تھی سر چوائے ہو را دے وال کی ہویا بابا ایا گالا کھیجے مل گیا پہنچے سا اور مارنا کوئی نہیں تمات چولا رہے میرے دشمن دے گھر کیوں گئی ہے آدھیا بابا مکمل گل سوڑا میں کوئی بے وارسا اور آدھے تیرے کون وارس بابا جڑے زمانے دے مشکل کچھ آئین چون سالان دی سید آدھی میں نو نالا کے ٹریے المالے نو سر مار کیا دیے چاچا میرے چاچے دی دیئے انو خیمے پہنچا پتھار دا دے لیتے کابو کریں المالے میرے نالے انج پیار کی تجیوے شریف دیا نال کریں دینا میں نو آکھیس میں بطول دیا دیا دمانا اگر پیو کوئی گل کری میرے ناؤ ساد مارے میرا نا آبازے ہو را دے ساڑھا اپنے وارسانوں پہلے بیٹھی آئی وائی تلیاں ٹھیکے اٹھئے سارے چریت روائیے رو رو کیا دیئے چاچا غازی دی جھڑکا و دی جھلیں دیئے مقصود پورا لے میں ممبر دی قسم وائے نائل مکے آباز گھوڑا دوڑایا ہے غازی دا چیرہ سرخے جدہ ہورتے دید پہیے غازی گھوڑے دیواغ چھوڑ دیتی ہے اور دے پاس دے کہ غازی آدھے آجیا نہیں رجے آئے وہ بے دردہ تے ساڑے جنگلے بال رلائے لیے ہو اباستا ہوں ویلے آئے وہ مار گیا جدہ واگ دے ویت
تیرے مذہب وچ ماتم جائز بسم اللہ کرا رو رو کے غازی آدے اج نہیں رجیا ہائے وہ بے دردا ماتمیاں ایندو غازی گھوڑے تو لتھے اوندو ہور جلدی دے نال باہر ہے بھائی تکیہ با دعا فرمائے سو منبر دی قسم ہے اور دے مولا میں مرنا تو کوئی نہیں میں تدید امتحان لے آئے غازی آدے تے جھڑک دتی ہے زینب تو مصلی چھٹ گئی ہے آدھی غازی بھاجپا ہوندے چھڑیا ون لو کوئی نہیں اور ہاتھ بال کے آدھے میں معافی منگدا اللہ غلطیاں دی تے جیڑیاں میں مجرم تو تھیاں میں واگ گھوڑے وے شاباش